بسم الله الرحمٰن الرحيم سين زبر س، بي زبر ب، ڪاف پيش اڪ سبق، ت ي تي، ر زبر ر، ه واء نون پيش ه، تيرهون، سبق تيرهون. ف الف فا، ت زير ت، ميم کڙا م، فاطمه، جيم زير جي، نون الف نا، ه پيش ه، جناح، فاطمه جناح. پ الف پا، ڪاف سين زير ڪس، ت الف تا، نون پيش ن، پاڪستان. الف زبر ا، سين الف نون سان، اسان، جيم آجو، اسان جو. وا زبر و، ت زبر ت، نون پيش ن، وطن. الف مد آ، ه ي هي، آهي. الف پيش او، نون زبر ن، ان. ک ي کي، کي. ڪاف الف ڪا، همزو زير ا، دال زير د، قاعدي. الف زبر ا، عين زير اي، ظ زبر ظ، ميم پيش م، اعظم، قائد اعظم. ميم پيش مو، ح زبر ه، ميم زبر م، دال پيش د، محمد. عين زبر ا، لام ي زير لي، علي. جيم زير جي، نون الف نا، ه پيش ه، جناح. ٺ الف ٺا، ه زير هي، ي واء يو، ٺاهيو. سين نون زبر سن، دال زبر د، سين زير سي، سندس. نون نون زبر ن، ڍ ي زير ڍي، ننڍي. ڀ ي زبر ڀيڻ، ه پيش ڻ، ڀيڻ. جيم واء جو، ڀيڻ جو. نون الف نا، لام واء لو، نالو. ف الف فا، ت زير ت، ميم کڙا ما، فاطمه. جيم زير جي، نون الف نا، ه پيش ه، جناح. ه واء هو، هو. ه واء پيش هو، همزو زبر ا، هو. ميم ح زبر م، نون زبر ن، ت ي زير تي، محنتي. همزو دو زير ۽ ه واء پيش هو، شين زير شي، ي الف يا، ر زير ري، هوشياري. ه پيش هو، همزو ي زير اي، هئي. ه زير هي، نون زبر ن، هن. شين پيش شو، ر واء پيش رو، عين الف آ، ت ي زير تي، شروعاتي. ت عين زبر ت، لام ي زير لي، ميم پيش م، تعليم. ڪاف زبر ڪ، ر الف را، چ ي زير چي، همزو زبر ا، ڪراچيء. ميم الف نون م، ڪراچيء مان. ح الف ها، صاد زير س، لام پيش ل، حاصل. ڪاف زبر ڪ، همزو ي زير اي، ڪئي. الف زبر ا، ڳ زير ڳي، ت ي تي، اڳتي. ه زبر ه، لام ي زير لي، هلي. ه زير هي، نون زبر ن، هن. ڏ نون زبر ڏ، دال زبر د، نون زير ني، ڏندن. جيم ي زير جي، ڏندن جي. ڊ الف ڊا، ڪاف زير ڪي، ٽ زير ٽي، ر ي زير ري، همزو زبر ا، ڊاڪٽريء. جيم ي زير جي، جي. ت عين زبر ت، لام ي زير لي، ميم پيش م، تعليم. ڪاف زبر ڪ، لام پيش ل، ڪل. ڪاف زبر ڪ، ت ي تي، ڪتي، ڪلڪتي. ميم الف نون م، مان. پ زير پي، ر الف را، همزو ي زير اي، پرائي. ف الف فا، ت زير ت، ميم کڙا م، فاطمه. جيم زير جي، نون الف نا، ه پيش ه، جناح. ک ي کي، پ نون زبر پ، ه نون زير هي، جيم ي جي، پنهنجي. ڀ الف ڀا، همزو پيش ڀاءُ. ڪاف الف ڪا، همزو زير اي، دال زير د، قاعدي. الف زبر ا، عين زير اي، ظ زبر ظ، ميم پيش م، اعظم. سين الف نون سان، سان. ڏ الف ڏا، ڍ واء ڍو، ڏاڍو. پ زير پي، ي الف يا، ر پيش رو، پيار. ه واء هو، هو. پ نون زبر پ، ه نون زير هي، جيم ي جي، پنهنجي. ڀ الف ڀا، همزو پيش ڀاءُ، جيم ي جي، ڀاءُ جي. خ الف کا، ڌال ي ڌي، کاڌي. پ ي زير پي، ت ي تي، پيتي، کاڌي پيتي. همزو دو زير ۽ الف مد آ، ر الف را، ميم زبر م، آرام. جيم آ جو، آرام جو. گه زبر گه، ڻ واء پيش ڻو، گهڻو. خ زير خي، ي الف يا، لام پيش لو، خيال. ر زبر ر، خ نون زبر کن، دال ي زير the, رکندي. ه پيش هو، همزو ي زير اي، هئي. ه پيش هو، نون زبر ن، هن. پ نون زبر پ، ه نون زير هي، جيم ي جي، پنهنجي. ڀ الف ڀا، همزو پيش ڀاءُ، جيم ي جي، ڀاءُ جي. ڪاف واء زبر ڪو، ميم ي زير مي، قومي. ڪاف زبر ڪ، ميم زبر م، نون زير ني، ڪم ني. ميم دو زير ۾ ڪمن ۾. ت زبر ت، ميم الف ما، ميم پيش م، تمام. گه زبر گه، ڻ ي زير ڻي، گهڻي. ميم زبر م، دال زبر د، دال زبر د، مدد. ڪاف زبر ڪ، همزو ي زير اي، ڪئي. الف پيش او، نون زبر ن، ان. سين الف نون سان، ان سان. گاف زبر گ، ڏ پيش ڏ، گڏ. ه پيش هو، نون زبر ن، هن. ميم پيش مو، لام زير ل، ڪاف زبر ڪ، ملڪ. جيم ي زير جي، ملڪ جي. عين واء زبر او، ر زبر ر، ت زبر ت، نون زير ن، عورتن. ميم دو زير ۾ عورتن ۾. ب زير ب، بي. سين پيش سو، جيم الف جا، ڳ ي زير ڳي، سجاڳي. الف نون مد آن، دال ي زير the, آندي. خ ي کي، سين زير سي، کيسي. ميم الف ما، دال زبر د، ر زير ري، مادري. ميم زير م، لام زبر ل، ت پيش ت، ملت. مادري ملت. سين زبر س، ڏ زير ڏي، ي واء يو، سڏيو. و ي ن زير وي دال واڌو ويندو الف مد ا ه ي ه آهي وا زبر و ف الف فا تي پيش تو وفا توکي الف نون کان وفات کان پ وا پو همزو زير پوءِ خ ي کي س زير سي کيسي ق زبر ڪ ر الف را چ ي زير چي همزو زبر ڪراچيءَ م دو زير ۾ ڪراچيءَ ۾. ق الف ڪا همزو زير دال زير the قاعدي الف زبر ا ع زير ع ز زبر ز م پيش م اعظم قائد اعظم ج ي جي م ق مق ب زبر بر ي ر مقبري ب زبر ڀ ر پيش ر ڀر س الف ن سان ڀرسان دال زبر د ف زبر ف ن پيش ن دفن ق زبر ڪ ي و يو ڪيو وا زير وي ي وا يو ويو. سبق تيرهون فاطمه جناح. پاڪستان اسان جو وطن آهي. ان کي قائداعظم محمد علي جناح ٺاهيو. سندس ننڍي ڀيڻ جو نالو فاطمه جناح هو. هوءَ محنتي ۽ هوشيار هئي. هن شروعاتي تعليم ڪراچيءَ مان حاصل ڪئي. اڳتي هلي هن ڏندن جي ڊاڪٽريءَ جي تعليم ڪلڪتي مان پرائي. فاطمه جناح کي پنهنجي ڀاءُ قائداعظم سان ڏاڍو پيار هو. پنهنجي ڀاءُ جي کاڌي پيتي ۽ آرام جو گهڻو خيال رکندي هئي. هن پنهنجي ڀاءُ جي قومي ڪمن ۾ تمام گهڻي مدد ڪئي. ان سان گڏ هن ملڪ جي عورتن ۾ به سجاڳي آندي. کيس مادر ملت سڏيو ويندو آهي. وفات کان پوءِ کيس ڪراچيءَ ۾ قائداعظم جي مقبري ڀرسان دفن ڪيو ويو.